تے ہتھ ریہے التجا دے قابل نئیں۔ ہتھ ریہے التجا دے قابل نئیں۔ دل ہے پر دلربا دے قابل نئیں۔ دل ہے پر دلربا دے قابل نئیں۔ اور حسن ہݨ امتحان بند کر ݙے۔ حسن ہݨ امتحان بند کر ݙے۔ عشق ہݨ کربلا دے قابل نئیں۔ مہربانی۔ حسن ہݨ امتحان بند کر ݙے۔ عشق ہݨ کربلا دے قابل نئیں۔ لالا جی، تہاݙی نظر کہ یار چالاں دے نال ٻنھ چھوڑے۔ یار چالاں دے نال ٻنھ چھوڑے۔ اوں خیالاں دے نال ٻنھ چھوڑے۔ تے ہکو پھل ہئی اساݙی زندگی دا، اوندے والاں دے نال ٻنھ چھوڑے۔ مہربانی سئیں، ہکو پھل ہئی اساݙی زندگی دا۔ اللہ اکبر۔ اوندے والاں دے نال ٻنھ چھوڑے۔ اور مرشد کاظمی صاحب، کہ ازلاں توں خطا کار گناہگار تاں ہاسے۔ ازلاں توں خطا کار گناہگار تاں ہاسے۔ تے توں جھڑک نہ ݙیویں ہا تیݙے یار تاں ہاسے۔ مہربانی سئیں، توں جھڑک نہ ݙیویں ہا تیݙے یار تاں ہاسے۔ اور اے ٹھیک ہے ساکوں موت نی آئی تیݙے ہجر اچ۔ اے ٹھیک ہے ساکوں موت نی آئی تیݙے ہجر اچ۔ اے سچ ہے تیݙی تانگھ دے بیمار تاں ہاسے۔ مہربانی سئیں، مہربانی سئیں، بڑی مہربانی۔ بڑی مہربانی سئیں۔ اے ٹھیک ہے ساکوں موت نی آئی تیݙے ہجر اچ۔ اے سچ ہے تیݙی تانگھ دے بیمار تاں ہاسے۔ اور شعر ݙیکھسو کہ تقسیم غلط تھئی ہے تاں سݙویندے ہیں نوکر۔ تقسیم غلط تھئی ہے تاں سݙویندے ہیں نوکر۔ اور کہیں وقت اساں وقت دے سردار تاں ہاسے۔ مہربانی سئیں، تقسیم غلط تھئی ہے تاں سݙویندے ہیں نوکر۔ کہیں وقت اساں وقت دے سردار تاں ہاسے۔ اور رل ڳئے ہیں تیݙے پیر تلے ترٹ کے میݙا سئیں۔ رل ڳئے ہیں تیݙے پیر تلے ترٹ کے میݙا سئیں۔ وے ڳل ڳئے ہیں تیݙے ڳل دا کݙہیں ہار تاں ہاسے۔ مہربانی سئیں، بڑی مہربانی۔ مہربانی سئیں۔ رل ڳئے ہیں تیݙے پیر تلے ترٹ کے میݙا سئیں، تے ڳل ڳئے ہیں تیݙے ڳل دا کݙہیں ہار تاں ہاسے۔ اور وسیب دے کل وݙیریاں دے ضمیر کوں نندر آ ڳئی ہے۔ وسیب دے کل وݙیریاں دے ضمیر کوں نندر آ ڳئی ہے۔ عجیب دور ہے کہ جاڳدے ہوئے فقیر کوں نندر آ ڳئی ہے۔ عجیب دور ہے کہ جاڳدے ہوئے فقیر کوں نندر آ ڳئی ہے۔ اور ولا محبت دے قید خانے دے وچ نہ کوئی الا سݨیسی۔ ولا محبت دے قید خانے دے وچ نہ کوئی الا سݨیسی۔ او توں کھول تاکی اے پھڑکسی نہ اسیر کوں نندر آ ڳئی ہے۔ توں کھول تاکی اے پھڑکسی نہ اسیر کوں نندر آ ڳئی ہے۔ اور چودھار انسان دا خون ݙسدے، چودھار لاشاں دے ڈھیر ݙسدن۔ چودھار انسان دا خون ݙسدے، چودھار لاشاں دے ڈھیر ݙسدن۔ اساݙے ملک اچ محبتاں دے سفیر کوں نندر آ ڳئی ہے۔ اساݙے ملک اچ محبتاں دے سفیر کوں نندر آ ڳئی ہے۔ اور شرم حیا دا رواج کینی، ہزار بھیݨیں دا ݙاج کینی۔ جے اڄ تاں بھیݨیں دے ننگے سر ہن تاں ویر کوں نندر آ ڳئی ہے۔ اور آخری غزل دے ݙو شعر کہ توڑے، کہ توڑے لہو لحظے دا پیار توں ہاویں۔ توڑے لحظے دا پیار توں ہاویں، زندگی دا معیار توں ہاویں۔ تے ساری وستی حسین وستی ہئی، ساری وستی حسین وستی ہئی، صرف یوسف بیکار توں ہاویں۔ ساری وستی حسین وستی ہئی، تے صرف یوسف بیکار توں ہاویں۔ اور استاد جی، کہ پاڳلاں وچ شمار میں ہامی۔ پاڳلاں وچ شمار، پاڳلاں وچ شمار میں ہامی، پتھراں وچ شمار توں ہاویں۔ مہربانی سئیں، پاڳلاں وچ توڑے لحظے دا پیار توں ہاویں، زندگی دا معیار توں ہاویں، تے ساری وستی حسین وستی ہئی، صرف یوسف بیکار توں ہاویں۔ اور پاڳلاں وچ شمار میں ہامی، پتھراں وچ شمار توں ہاویں، تے تیݙے پیریں پزیب میں ہامی۔ تیݙے پیریں پزیب میں ہامی، اوئے میݙے ڳل دا تاں ہار توں ہاویں۔ تیݙے پیریں پزیب میں ہامی، میݙے ڳل دا تاں ہار توں ہاویں۔ تے ہݨ تاں کاشف خزاں دی وٹھ اچ ہے، ہݨ تاں کاشف خزاں دی وٹھ اچ ہے، ایندی سانول بہار۔